السلام عليكم ورحمة الله وبركاته. اليوم رسالتنا إلى محافظة الجوف. قال سلام لش مردوف يا شم الأنوف، ما حن من الأغنوف صوت الراجفة، ماشي قلق وأسوف ما دام السيوف في يد أبن الجوف. قل للخايفة الجوف هو معروف بأهل الكلاشنكوف، أبطالها مصفوف بل متكاتفة، من علقم القرنوف ما بين النجوف يلقن السفسوف ضربة خاطفة، ما يشتكون ظروف بقعة والصروف، ولا تهز الجوف ريح العاصفة، بموقد جمرها بالطوف مسنود الكتوف، ما تجحد المعروف لو هي نازفة، لا كالف مكلوف من 5 حروف. الجوف فرسانة حزام الطارفة، تنزع جلود الصوف من لحم الخروف، وقلوبها بتروف روح العاطفة، عذب الصفا القرقوف فيها والزعوف، وعزمها الشرزوف شم النايفة، ما يعتريها خوف لا حان الزعوف. انظر بعينك شوف اللي شايفه، لو نظرتك مخطوف أسوفي بالأسوف، وشمسك المكسوف ما هي ناصفة، من الحشا والجوف إكرام الضيوف كالشهد من الأقروف كلمة هادفة، ومجد أهل الجوف ما جاء من صدوف، مني سلامي لوف لجمل طايفة، ماشي قلق وأسوف ما دام السيوف في يد أبن الجوف. قل للخايفة، وألف تحية لأبطال الجوف.